السلام عليكم اخواني الطلبة. كما درنا في فيديوهات اللي قبل درنا تيوريم ديال كيرشوف وليكزومبل ديالو تيوريم دو تيفنين درنا اكزومبل. دابا تيوريم دو نورتون. عندنا تيوريم دو نورتون كيقول لك واحد عندك ان سيركوي كومبري انتر A et B équivalent à un générateur de courant et Norton branché en parallèle avec R Norton. دونك هذا هو السيركوي اللي كنا شفنا. دونك calcul يقول لك هنا calcul I2 par application de théorème de Norton. Donc calcul I2 par méthode de Norton. Bien. Donc باش غنكالكوليو هاد théorème I2 par méthode de Norton شنو غادنا نقلبو على الشيما ايكيفالون ديال نورتون. لا ميم شوز كيما درنا تيفنين. دونك هنا ما بين A و B غنكالكوليو I2. دونك باش نكالكوليو هاد I2 باغ A و B يعني هادي كاملة شنو هي؟ هاد الريزو هذا كامل هو I نورتون اي R نورتون. دونك شيما ايكيفالون دو نورتون شنو غادي يجي فيها؟ يجي فيها هاد الشكل. هنا كنسميوه هنا I نورتون اون باراليل مع R نورتون. هنا A et B. دونك عاد نجي نزيدو هاد البرونش هذا اللي فيه I2 اللي بغينا نحسبوه. دونك هنايا R وهنايا E2. دونك هذه هي I2 اللي بغا يحسب. هذه هي I2 وهذه I نورتون. هذه نسميوها I3. مزيان. دونك غادي نرجعو لغولاسيون ديال كيرشوف اللي موالفين تنشوف. دونك الواد نود والواد ماي في هاد لانود هادي، في هاد لانود في هاد البوان نسميوها سي مثلا. في لانود سي شنو عندنا؟ عندنا اي نورتون داخله، اي 3 خارجه و اي 2 داخله. دونك اي نورتون بليس اي 2 est égal اي 3. هذه لا غولاسيون 1. كناخذوا كذلك ماي. في هاد لا ماي مثلا هذا ناخذوا واحد لا ماي باغ اكزومبل عطينا هاد لا ماي هكا بليس. دونك شنو غنداو من هاد البوان سي ونرجعوا ليها. دونك غتكون هي ار نورتون فوا اي 3 موان او 2 بليس ار فوا اي 2 est égal à 0. هذا هو السيستيم ليكواسيون اللي عندي. هذه لا غولاسيون 2. دونك غنزيدو نسامبليفيو هذه غتولي لنا هي اي نورتون بليس اي 2 égal اي 3 اي ار نورتون فوا اي 3 بليس ار اي 2 est égal à او 2. دونك حنا خصنا نقلبو على اي 3. كيفاش غادي نديرو اي 3؟ يعني غادي نقلبو على هاد اي نورتون فيها اي 2 و اي 3 وهنا كاينه عاوتاني كذلك اي 2 و اي 3. غادي نحاولو نحيدو واحد الاي ونديرو وحده اون فونكسيون ديال وحده اخرى. دونك شنو غادي نديرو غنعوضو هنا اي 3. اي 3 باش باي نورتون بليس اي 2. دونك غتولي لنا هي ار نورتون فاكتور فوا اي 3 اللي هي اي نورتون بليس اي 2 بليس ار اي 2 est égal à O2. مزيان. دونك غتولي لنا ار نورتون. عندنا في لوبجيكتيف هاد الكالكيل هو نكالكيليو اي 2. دونك خصنا نقلبو على اي 2. ار نورتون فوا اي نورتون بليس ار ان بليس ار فوا اي 2 est égal à O2. دونك غتولي لنا هي اي 2 فاكتور ار نورتون بليس ار est égal O2 moins R Norton fois I Norton. Donc I2 est égal à E2 sur R Norton plus R moins R Norton sur R Norton plus R fois I Norton.
دونك هذه هي اي دو. لا ميم شوز، يعني غنقلبو شنو على ما نقلبو على ار نورتون اي نورتون. داكوغ. دونك كالكول ديال دو ار نورتون. ار نورتون ايكيفالون دو ار تيفنين. ار تيفنين اللي كنا حسبنا في الفيديو اللي قبل، يعني خرجاتنا هي ار سور دو، نوليو نعاودو نحسبوها. دونك يولي لنا هاد الجينيراتور، يعني غنشوفو هنايا كاينه ار نورتون اي نورتون. هنا كاين واحد هاد الجينيراتور او ان ار و ار. بيان نجيو نقلبو على ار نورتون، يعني هاد هاد او ان غتولي فيل، يعني يولي فيل. هنا ار وهنايا ار اونتر ا اي بي. هنا ار وهنايا ار. دونك ار نورتون هي ار باراليل ا ار. دونك كتساوي لنا هي ار فوا ار سور ار بليس ار. دونك سي ار سور دو. دونك هادي هي ار نورتون. لقينا ار نورتون شنو تتساوي لنا هي ار سور دو، وهي ار تيفنين. دونك الآن كالكول دو اي نورتون، بحيث اي نورتون هي اي لو كورون كي سيركول دون لا برانش ا بي تيل كو ا بي اي فيرمي. دونك غادي نجيو لهاد السيركوي كامل هنايا في هاد البلاصة ما بين ا و بي هي اي نورتون، كيولي ان فيل فيرمي هو نسميوه اي نورتون. يعني غنجي بحال هاد الشكل، هي générateur O1 en série avec R et R A et B. هذا هو اي نورتون اللي كنحسبو، هذا نسميوه اي نورتون. دونك هذا هو اي نورتون. هادي نسميوها مثلا باغ اكزومبل اي دو، هادي نسميوها باغ اكزومبل اي ان. دونك باش نكالكوليو هاد اي نورتون شنو كاين هنا؟ هنايا اي نورتون باراليل ار. دونك هادي شنو يوقع لهادي؟ هنا يوقع لنا كورت سيركوي. دونك هاد ار غتحرق، غتبقى لنا السيركوي يولي بحال هاد الشكل. هاولي لنا او ان ار، وهاد ار تحرقات غتبقى لنا هنا ا اي بي اللي هي اي نورتون. دونك كنجي كندير لا ماي، هنا البليس هنا الموان، ندير لا ماي. دونك تولي لنا هي موان او ان بليس ار فوا اي نورتون ايكال زيرو. دونك اي نورتون est égal au 1 sur R. دونك هادي هي اي نورتون. باش نكالكوليو اي دو شنو عندنا؟ لقينا اي دو est égal، شحال تتساوي لنا اي دو؟ اي دو لقينا هي او دو سير ار نورتون بليس ار، هي او دو سير ار نورتون بليس ار موان ار نورتون سير ار نورتون بليس ار فوا اي ان. ار نورتون سير ار نورتون بليس ار فوا اي نورتون. دونك غادي نعوضو كل حاجة بالقيمة ديالها. ار نورتون لقيناها، ار نورتون لقيناها هي ار سور دو، و اي نورتون هي او ان سور ار. دونك اي دو تساوي لنا هي او دو سور ار نورتون سي ار سور دو بليس ار موان ار نورتون هي ار سور دو سور ار سور دو بليس ار. ار نورتون هي ار سور دو فوا اي نورتون فوا او ان سور ار. Par simplification, غتولينا I2 est égal O2 sur R sur 2 plus R. تولينا هنا 3 هنا 2 sur 2 تولينا 3R ندو الفوق 2 O2 sur 3R moins la même chose R sur 2 sur R sur 2 plus R c'est هنا 2 sur 2 غتولينا 3R sur 2 2 غتمشي مع 2 moins غتولينا moins R هادو هادشي مع هادو غتولي لنا ار سور 3 ار فوا او ان سور ار. دونك غتولي لنا اي دو est égal 2 او دو سور 3 ار موان او ان سور 3 ار. دونك هادي هي اي دو.
دونك من هناك تجبد اي 2. شكرا للمتابعة.